وش اتک کناں گلیں راج، مئے پروگرام سٹوری لائن 360 ءَ شما چارگ ءَ۔ مروچیگیں پروگرام ءَ ما مروچی گپ کنیں کہ مزدوران ءَ کہ خاص طور پر تربت ءَ جو لا اینڈ آرڈر سچویشن خراب ہے، مزدوران ءَ نشانگ جوڑ کنگ بوگ ءَ۔ ہمے ماہ ءَ ساری ءَ جو استے مزدور نشانگ جوڑ کنگ بوتگاں، تربت ءَ شش مزدور جو استے بیران بوتگاں اور یکے خاندان ءَ چہ چار مردم اور دو سگے برات بوتگاں۔ اور مروچی ہم دوبر انچیں یک ویلے پیش اتکا کہ ادا یک اہلکار ءَ ہوار چار مزدور جو استے بیران بوتگاں ءُ شہید کنگ بوتگ سلاہ بندیں مردمانی نیمگا چہ۔ اے مروچیگے کہ جو ویل پیش اتکا، آ اتکا ناصر آباد تھانہ نزیکا۔ یک پولیس اہلکارے شہید بوتا، یہ گناہ اور چار مزدور ہم بیران بوتگاں اور چار مزدورانی تہا ادا بھی دو سگے برات بوتگاں، جو کہ آیانی تعلق بوتا ضلع مظفر گڑھ پنجاب ءَ چہ، اور اشانی پجار ہم بوتا۔ پجار ءِ ردا جو سورسز میں گوشگے آں، آئی ءِ ردا محمد عزیر، باقر علی، شہباز اور شہزاد ءِ نام ءَ چہ اشانی پجار کنگ بوتا۔ اور بازیں جیسے ٹیچنگ اسپتال ءَ دگہ ٹپی جاوران ءَ بھی مزدور آرگ بوتگا، لیکن آ ہترہ ءَ چہ ڈن گوشگ بوگ ءَ آں۔ اے یک باز انتہائی افسوسناک ویل ءَ جو پیش کائگ ءَ آں اور اے یک لا اینڈ آرڈر سچویشن ءِ سر بھی کویسچن چست کنتی کہ ہچکی بلائی بجٹ ءِ پیس مینٹیننس ءِ سر ایر کنگ بی کہ جو شہر ءِ آئی ءِ جو پورے صوبہ ءِ آئی ءِ سرا کہ چوشیں ناشرکاری ویل پیش میاینت، لیکن ما گندیں کہ یک نیمگا بازیں فورسز بلوچستان ءِ توکا ایکٹیو ءَ، ایجنسیز ایکٹیو ءَ، لا انفورسمنٹ ادارہ جیسے ایکٹیو ءَ، آئی ءِ باوجود اے پیمیں ویل پیش کایاں۔ اور دومی کویسچن ایشی کہ مزدوراناں ہچ یہ نشانگ جوڑ کنگ بوگ ءَ، اے و باز ہی کہ یکے وتی رزق ءِ واسطہ کئیت اور جو غیر دمگی مردم آں، آیاں وتی رزق ءِ تلاش ءَ کاینت اور آیاناں چو نشانگ جوڑ کنگ بیت۔ غیر مقامی جو مزدور ایں، اشانی یا کوئی بھی مزدوری بہ بی، آئی ءِ جیسے تحفظ سرکار ءِ اولین ترجیح، آئی ءِ تحفظ ءِ ذمہ واری ریاست ءِ ہی بیت۔ لیکن ما ادا گندیں کہ اے پیمیں ریاست جو استے تحفظ دئیگا ناکامی۔ دومی نیمگا ما گندیں کہ گوشگ ہمے بی کہ بجٹ ءِ درستاں چہ جو مزنیں حصہ ءَ لا اینڈ آرڈر ءِ سر ایر کنگ بی، پرچا کہ بلوچستان ءِ صوبہ ءِ جاور حال ہمے پیم ءَ، لیکن آئی باوجود بھی ما گندیں کہ پولیس مئے چو ویل اکوپڈ نہ آں۔ ہمے کویسچنز مروچی ڈسکس بینت کہ بلوچستان ءِ یک نیمگا گوشگ بی کہ بجٹ پورا پورا سیکیورٹی ءِ سر خرچ بی، دومی نیمگا جو پولیس ءِ ادارہ، پولیس ءِ ادارہ تک ویل اکوپڈ نہ۔ مارا جوائن کتا بلوچستان نیشنل پارٹی ءِ راہشون جہانزیب بلوچ صاحب، آئی ءَ وش اتک کنیں مئے پروگرام ءَ۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ واجہ، ما گندیں کہ بجٹ ءِ یک باز مزنیں حصہ ءَ بلوچستان ءِ لا اینڈ آرڈر مینٹیننس ءِ سرا ہرچ کنگ بی اور ایر کنگ بی، آئی ءِ باوجود اے پیمیں ویل پیش کایاں۔ چلو ما گوشی کہ بلوچستان یک باز وسیع صوبہ، یک مزنیں صوبہ، آئی درست ءِ گرودار کنگ مشکل ہے، لیکن تربت ءِ پیمیں یک پاپولیٹڈ شہر، آئی ءِ توکا جیسے تحفظ نظام درم برم گندگ پیداکیں۔ شما چے گوشے اے درگت ءَ؟ گڑا بلوچستان ءَ ارباں کلدار لا اینڈ آرڈر سچویشن ءِ سرا ایر کنگ بیا، کجا ہرچ بیاں؟ مہربانی، منتوار۔ گپ ادا ایش انت کہ خاص کر جنرل مشرفی وقت ءَ چہ بگرے مختلفیں حکومت کہ اتکگ او اے حکومتانی کجام وڑا کشانی پرائرٹیز بوتگاں و کجام کشاں پالیسی ترتیب داتا۔ مستریں گپ و پالیسیانی کہ حکومت ءِ نیمگ ءَ چہ، ادارہ ءِ نیمگ ءَ چہ، ریاست ءِ ادارہ ءِ نیمگ ءَ چہ علاقہ ءِ حوالہ ءَ، یک صوبہ ءِ حوالہ ءَ چونیں پالیسی دیما آرگ بی کہ آئی تہا انچیں ماحولے جوڑ بی کہ آئی تہا امن و ایمنی بہ بی، آئی تہا مخلوق ءِ جان و مال و عزت ءِ تحفظ بہ بی، آئی تہا تعلیم و روزگار، صحت و ایشانی سہولت بہ باں۔ بلے بدقسمتی چہ ما ہمے چیز دیستگ کہ گوستگیں خاص کر 20 سالانی تہا بلوچستان ءِ تہا چہ ریاست ءِ نیمگ ءَ، چہ حکومت ءِ نیمگ ءَ ہما پالیسی کہ دیما آرگ بوتگاں، آئی تہا تشدد ءَ را، جنگ و خونریزی ءَ را کہ استیں آرا ایشاں حوصلہ افزائی کرتا و آرا دیما آرتا۔ مستریں گپ ایش انت کہ تنکہ پالیسی نی تہا کہ استیں یک درستی نئے و اے پالیسیاں ہما مخلوق ءِ، علاقہ ءِ عوام ءِ آیانی خواہشات و آیانی ضرورتانی مطابق جوڑ کنگ نہ بیت اور اودا مختلفیں حوالے ءَ تشدد ءَ را و جنگ و خون ریزی ءَ را ہوا دیگ بیت اور ہما مردم کہ ایشانی تہ ملوث انت، مختلفیں حوالہ آنی حوصلہ افزائی کنگ بیت۔ و یقیناً ادا امن و امان ءِ حوالہ ءَ مشکلات و چیلنجز ہر وقت بنت۔ پالیسی لا اینڈ آرڈر ءِ حوالہ ءَ دگہ صوبہ آنی توکا استاں، ہما پالیسی بلوچستان ءِ توکا استاں، گڑا بلوچستان ءِ اے پالیسیز چیا ناکام گندگ کائگ ءَ انت؟ اچھا، گپ و ایوک ءَ پالیسی جوڑ کنگ ءِ نہ انت۔ جی۔ بلے عملی صورت ءَ کہ میدان ءِ تہا آن گراؤنڈ کہ استیں، اودا حکومت اور ادارہ کہ استیں، اودا چہ وڑیں اودا وتی یک عملے ایر کننت، اودا آ چہ وڑا آنی اے پالیسی سرا عمل درآمد کجا حوالے کننت، آ ضرور آئی اہمیت است۔ نوں ادا انچو کہ تو گوشت کہ ارباں روپی ہر سال امن و امان والا ایر کنگ بیت، بلے اے انکا خطیریں فنڈ ایر کنگ ءَ شی باوجود انچو کہ ما عرض کرت، ادا مختلفیں علاقہانی تہا، اگاں ما بگوشاں صوبہانی تہا، اودا کہ سرکار نیت آئی اگر صاف انت اور آئی سرا عمل درآمد بیت انت، گڑا آئی نتائج بہتر صورت ءَ دیما کاینت۔ جی۔ بلے بلوچستان ءَ بدقسمتی ءَ گوں ہما عناصر کہ آ وت جنگ و خون ریزی ءِ تہا ملوث ءَ، ما ہمے چیز ءَ گندگ کہ سرکار ءِ اوشانی حوصلہ افزائی بی و باز آیانی سرپرستی ہم بیت۔ تا یا مذہبی و فرقہ وارانہ بہ بنت یا ایدگہ گروہ و جتہ کہ سرکار ءِ نیمگا چہ دارگ بوتگ انت و آیانی سرپرستی بوگ انت۔ گڑا اود ءَ یقیناً کہ لوکل انتظامیہ یا پولیس آئی رول محدود بیت اور آ وتی رول ءَ ادا کرت نہ کناں مؤثر اندازے ءَ۔ گڑا امن و امان و ہر وقت ہمیشہ کہ استیں یک وابے صورت ءَ بیت، آئی ممکن و نہیں کہ ادا تو امن و امان ءَ بہتر بکنے۔ جہانزیب صاحب، یک نیمگا ما گپ کنیں کہ در ملکی سرمایہ کاری ما بلوچستان ءِ توکا کاریں، بلے ادا جو غیر مقامی مزدور ءَ آئی ءَ تحفظ نہ رسگئی، گڑا سرمایہ کاراں چو تحفظ رسی؟ بی بی، گپ ادا ایش انت کہ ما شہ درستاں شر اے تربت کیچ ءِ تہا کہ اے بے گناہیں مزدور جنگ بوتگ، ما یقیناً آئی مذمت ءَ کناں۔ جی۔ اور گوں آیانی ورثایاں گوں ما وتی اظہار یکجہتی ہم کناں۔ گپ ادا ایش انت کہ انچو کہ ما عرض کرت کہ بلوچستان ءِ تہا گوستگیں 20 سال ءِ تہا ہما پالیسی کہ دیما اتکگاں، ادا و بدقسمتی ءَ گوں اے ہم زانگ نہ بیت، جنوک نہ زان کہ ما چیا اے کارا را کرت اور ہما مظلوم و ہما بے گناہ کہ جنگ بی، آ ہم اے ہبرا نہ زان کہ منا پرچا جتش۔ اے ماحول ءِ تہا اگر یک توقع بکن حکومت کہ ادا مزنیں پیمانہ یا غیر ملکی سرمایہ کاری بیتیں، اے و باز حقیقت ءَ شہ دوریں یک امید و خبرے۔ اگر تو علاقہ ءِ تہا ہما مسائل، خاص کر بلوچستان ءِ ہما قومی ایشوز آں، ہما کہ سیاسی ایشوز آں، مسئلہ آں، آیاں اگر گورنمنٹ اور ریاست کہ استیں اگر حل کنگ نہ لوٹی اور آئینی حل کنگ ءِ واسطہ یک سنجیدہ اور نیک نیتی بنیاد ءَ پالیسی دیما نیاری، فیصلہ نہ کن، گڑا اے معاملات و ہمے وڑا بنت ءُ ادا بین الاقوامی و سرمایہ کار وتی جاگہ کہ بلکہ ہمدے علاقہ ءِ ہما مردم کہ آنی کسانیں سرمایہ استیں، آ ہم ادا سرمایہ وتی کشگ ءُ رہگا، علاقہ یلہ دئیگا۔ جی۔ واجہ، ادا یک لسانیت ءِ بھی عنصرے واقعانی توکا پیداکیں نا، جو کہ تربت ءَ پیش اتکگاں۔ ادا گڑا ما کئے ذمہ دار ٹھہرائینیں کہ یک نفرت اور یک اے پیمیں فضا کریئیٹ کنگ بیگے اور ایشی ءَ طول بھی دیگ بیگے۔ لسانیت ءِ بنیاد ءَ انگت تک ما جیسے ہمے چیزے توکا پستگے کہ لسانیت ءِ بنیاد ءَ اور زبانانی قومیت ءِ بنیاد ءِ سرا جیسے سیاست بیگے یا اے جو دہشت گردی، اے بھی ہمے لسانیت ءِ بنیادانی سرا بیگے۔ گپ ادا ایش انت کہ لسانیت ءِ بنیاد ءَ و خیر تو اے پہ پاکستان و ما شما اے گپ ءَ درا بزاناں کہ یک حقیقتے کہ پاکستان یک کثیر القومی ریاستے اور یک وفاقی ریاستے۔ جی۔ کہ ایتا مختلفیں وفاقی اکائی انت، وحدت انت کہ آ وحدتانی تہا نشتگیں مخلوق کہ آیانی وتی یک تاریخے، وتی یک شناختے ہست انت۔ یقیناً پاکستان بہ بی یا کجام دنیا ءِ ملک بہ بی، آئی آئین و قانون ہچ قسم ءَ کہ استیں مخلوق ءَ را، قوم ءَ را چہ وتی شناخت ءَ دستبردار بوگ ءَ مجبور نہ کن۔ ہر کہ وتی شناخت ءَ دارگ لوٹی، وتی یک تاریخے، وتی یک پہچانے۔ بلے گپ ادا ایش انت کہ ہما کہ پالیسی بوتگ انت، اگر آیانی تہا گوں انصاف بنیادا وسائلانی اور اختیاراتانی کہ استیں ہما تقسیم اگر انصاف بنیادا بہ بی، یقیناً اودا اختلافات ہم کم باں، اودا اتحاد و یکجہتی ماحول پیدا بیت۔ بلے بدقسمتی ءَ گوں ادا ہمے وڑ برعکس بوتہ، اے وڑیں ہچ معاملہ کنگ نہ بوتہ کہ اسلام آباد ءِ تہا اور خاص کر کہ ادا مئے حکمران استاں، آ اختیاراتاں ہچ قسم ءَ دگہ جاگہ منتقل کنگ ءِ وت تیار نہ ات۔ جی۔ واجہ ادا شما نہ سمجھی کہ جو پنجاب ءِ یونیورسٹی ءِ طالب علم استاں، آیانی گار و بیگواہی بھی اے چیز ءَ افیکٹ کنگ ءَ اور ادا جو بلوچستان ءِ مزدور جو کاینت کار کناں، آ پدا اے ریٹیلیشن ءِ شکار بینت۔ یا دگہ بھی وجوہات استاں، لیکن یک نیمگا میں اے بھی گندی کہ انو سوشل میڈیا بھی یک جیسے اسٹوڈنٹ ءِ ویڈیو باز وائرل بوگے کہ ادارہ آئی ءَ برگ ءَ، آئی ءِ پشت ءَ بھی حقیقت بازی چیز بیت کنا، ما کوئی آ مکنی، ازمپشنز مکنی۔ لیکن پدا بھی ہمے چیزانی سبب ءَ بھی شما نہ سمجھی اے چیزانا باز حوصلہ افزائی رسگ ءَ یا بگوشی ما شیا زیادہ اے بڑگ ءَ اے جو واقعات آں۔ جی، من چونکہ ترا عرض کرت ساری ءَ شروع ءَ کہ پالیسیانی سرا کہ ما چمشانکے دا ما شما کہ پالیسی آیانی تہا یک صوبہ ءَ را، یک قوم ءَ را کستیں آرا تو انچیں پوزیشن رہے کہ تو آرا وتی کالونی ءِ حیثیت ءَ دئے اور آئی تہا آ علاقہ ءِ آ قوم ءِ مردماناں نہ آئی بنیادی یا قومی، سیاسی، سماجی حقوقاں شکے تو زبہر کنے، محروم کنے۔ جی۔ گڑا یقیناً آئی تہا رد عمل کیت ہیں۔ ادا انچو کہ تو اے اسٹوڈنٹ ءِ لاہور، پنجاب یونیورسٹی ءِ اسٹوڈنٹ ءِ تو مثال ءَ دات۔ ادا اے مسئلہ و دیر ہیں چلگ ءَ۔ ہمے مسئلہ ءِ سرا اسلام آباد ہائی کورٹ ءَ یک کمیشنے تشکیل دات کہ جی۔ سرا آئی مستر چیئرمین، چیئرمین سینیٹ ات، بلے پدا آئی معذرت کو، آئی بعد اسلام آباد ہائی کورٹ ءَ بلوچستان نیشنل پارٹی ءِ سربراہ سردار اختر جان ءَ کہ آئی ذمہ داری ءَ دات۔ جی۔ گڑا آیاں یک مزنیں جامع یک رپورٹے جوڑ بوتا تو آئی تہا مختلفیں صوبہ، مختلفیں علاقے آنی تہا کہ استیں تہ وانندہ ایں، جی۔ سرپدی ایں آئی ممبران موجود اتاں۔ آئی تہا ہما وجوہات ہم اور ہما حالات ہم مکمل بیان کرتا، یک حدے تک آئی سد، آئی حل ہم نیمگا چیزے ٹھوس آئی تہا تجویز و گپ ہست انت۔ بلے تنگلی آ رپورٹ منظر عام آرگ نہ بوتا۔ و عمل درآمد و دوریں گپے۔ جی۔ گپ ایش انت کہ وقتے تو اے وڑ کنے و یک علاقائی بنیادے آ انچو کہ یک ٹرم یک کناں کہ ریشل پروفائلنگ، اے بالکل حقیقت ایں۔ ادا پنجاب و اسلام آباد ءِ مختلفیں ادارہانی تہا بلوچستان ءِ دور و درازیں علاقیاں چہ کہ اسٹوڈنٹ کایاں، آیانی تہا میل فیمیل اسٹوڈنٹ دوئیں اور آیانی 90 فیصد تعلق است چہ باز انتہائی کم آمدنی ءِ و غریبیں خاندان ءَ شانی تعلق ءَ یک مزنیں آیانی مارکس پیس یک مزنیں مشکلے ءَ اے اخراجات ہم برداشت کناں، گوں ہمے امید ءَ کہ آیانی چک ءِ یا علاقہ ءِ مستقبل ءِ واسطہ ادا ہر راہ دیاں، بلے افسوس ءَ گوں کہ ادا ہم نوں اے ہمے جی۔ تو اسٹوڈنٹ ءِ مثال ءَ ادا واجہ شما ہمے کمیشن ءِ گپ کنگ ءَ تے، وڈھ ٹو کوئٹہ ریلی ءِ جو صورتحال بوتا، اے توکا گشتانک ءَ سردار صاحب ءَ وتی ہمے کمیشن ءِ حوالے ءَ بے بسی ءِ بھی گپ کتگ ات وتی گشتانک ءِ تہا۔ گڑا جب میں لیڈر ہی بے بس آں، گڑا چون پالیسی میکنگ بیتی؟ اختر مینگل صاحب ءَ چہ دگہ مستریں بلوچستان ءِ کجام لیڈرے جو کہ وتی قوم ءِ واستہ پالیسیز بنائینی؟ آئی ءِ جو استے اتحاد ءِ توکا بھی آئی موجود بوتا، آئی ءِ جو استے بلوچستان اسمبلی ءِ توکا بھی جو استے پراپر شما اثر و رسوخ شمے بوتا، باقاعدہ، ایشی باوجود کہ شما ادا بوتگے، اپوزیشن ءِ توکا بوتگے۔ گڑا جب مئے لیڈرز ہی پالیسی میکنگ کت نہ کناں اور بے بس آں، گڑا ما کئی کرا کجام دروازے ءَ کھٹکھٹائینیں؟ گپ ادا ایش انت کہ اے مشکل حالت مروچی نہ انت اور گوستگیں 70 سال ءِ تہ ما ہمے چیز دیستہ کہ پاکستان ءِ تہ بدقسمتی ءَ گوں ہما پارلیمنٹ ءَ را، عوام ءِ نمائندیاں ءَ، عوام ءَ را آئی حیثیت، آئی اختیار ءَ دئیگ نہ بوتہ و دئیگ نہ بوگ ءَ انت۔ و پاکستان ءِ من گوشی زیادگیں 90 فیصد ہرچی کہ مسئلہ، مشکل و معاملات آں، آیانی بنیاد ہمے گپ ءِ سرا انت کہ عوام ءَ را آئی حقوق، عوام ءَ را آ اختیار کہ عوام ءِ گیں، آ دئیگ نہ بوگ ءَ انت۔ عوام ءَ را دئیگ نہ بوگ ءَ انت، عوام ءِ نمائندہ ءَ دئیگ نہ بوگ ءَ انت۔ پارلیمنٹ کہ آ جاگہ انت، اودا عوام وتی نمائندہ منتخب کن راہ داں، پارلیمنٹ بے اختیار انت۔ نوں ایشی تہا ہمے صورتحال کہ استیں، ادا مخلوق ءَ را انتہا پسندی ءِ نیمگ ءَ باں۔ شروع ءَ کہ ما شما وتی تران ءَ را شروع کت انت، ما عرض کت، پالیسی، گڑا پالیسی ءِ شما اشارہ ہمے نیمگ ءَ ات کہ وقتے کہ عوام ءَ را، عوام ءِ نمائندگاں ءَ حیثیت و اختیارے نہ بیت اور سیاسی و قومی معاملہ آ اے وڑیں پلیٹ فارم ءِ سرا کہ با اختیاریں ادارہ ءَ پارلیمان ءَ، اودا کہ اگر اے مسئلہ انچو تئی گوشگ ءِ مطابق اگر حل نہ باں، او عوامی نمائندہ و پارٹی و عوام ءِ کہ استیں سیاسی قیادت بے بس بیت، گڑا حالات یقیناً دیم پہ خرابی ءَ رہاں اور مخلوق دیم پہ انتہا پسندی ءَ و پہ جنگ و جدل ءَ روت۔ بالکل، باز باز منتوار واجہ، شما وتی قیمتی وقت کشتی مئے پروگرام ءَ اتکے۔ جہانزیب بلوچ صاحب بی این پی ءِ راہشون مئے گوما گپ و تران کنگ ءَ ات، شما اے گپ و تران اش کت ات، اے گوشگ ہمے بوتا کہ اگر عوامی نمائندہان اختیارات دئیگ نہ بی گڑا حالات جاور و حال ہمے پیم انتہا پسندی ءِ نیمگ ءَ رونت۔ ادا زوری گونڈی بریک، بریک ءَ پد کئے ایدگہ راہشون بھی مارا جوائن کناں، خاص طور پر مروچی ما تربت ءِ سرا گپ کنیں، تربت ءِ لا اینڈ آرڈر سچویشن ءِ اور اے جو واقعات پیش آئے گئے، ایشی ءِ سبب چی اور چی ری ایکشن اے پیداک ءِ۔ ادا زوری گونڈی بریک ءِ۔ وش اتک کناں گلی راج، یک رندے پدا مئے پروگرام سٹوری لائن 360 ءَ۔ شش مزدور یکبرے اور چار مزدور یکبرے، یک اہلکار ءَ گوں پنچ مردم تربت ءَ یکے ماہ ءَ نشانگ جوڑ کنگ بوتگاں۔ شما گپ و تران اشکتی جہانزیب صاحب ءِ، جہانزیب بلوچ صاحب جو کہ بلوچستان نیشنل پارٹی ءِ راہشون ءِ، آئی ءِ بھی گپ و تران شما اشکتا۔ مارا انوں جوائن کتا جماعت اسلامی ءِ امیر مولانا عبدالحق ہاشمی صاحب ءَ، آئی ءَ وش اتک کنیں مئے پروگرام ءَ۔ السلام علیکم مولانا صاحب۔ وعلیکم السلام۔ مولانا صاحب، انوں جہانزیب صاحب ءِ گوشگ بوتا کہ اگر پالیسی پراپر میکنگ نہ بیاں، پالیسی میکنگ ءِ توکا لوکل جو عام لیڈرز آں مقامی، آیانا اختیارات دئیگ نہ بی، گڑا جاورحال ہمے پیم نفرت انگیزی نیمگا روا اور انتہا پسندی نیمگا روا۔ شما سمجھے کہ واقعی اختر مینگل جان صاحب ہمینچو بے بس ءِ کہ اتحاد ءِ توکا بئیگ ءِ باوجود اور بلوچستان اسمبلی ءِ توکا بھی پورا پاور ءِ توکا بئیگ ءِ باوجود آ بے بس بوتا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ شمئے باز شکریہ۔ واجہ جہانزیب صاحب ءِ پوریں گپ من نہ اشکتا۔ البتہ آ کہ شما جست کنگا ئے، آئی توکا تقریباً ہمے چیز ظاہر بوگا ئے کہ واجہ اختر مینگل صاحب وتی حکومت ءِ زمانگ ءَ ہمے لاپتہ مردمانی کمیٹی ءِ سربراہ ات۔ اور ایشی باوجود منی خیال انت کہ آئی اختیارات ءِ اثر مارا ہچ جاگہ جاہ نہ اتکاں۔ اور آ وت ہو تقریباً وتی ناکامی ءِ اظہار مختلفیں اندازہ کرتا اور ہنوں تازہ یا اسلام آباد ءِ توکا کہ دھرنا ءِ سرا نشتا اور لاپتہ مردمانی متعلقہ اے دھرنا ءِ بنیاد اودا ایر کنگ بوتا، تو ایشی معنی ہمیش ہے کہ کجا ذمہ داری آرا سپرد کنگ بوتا، حکومت ءِ زمانگ، اختیارات ءِ زمانگ ءَ آ آئی تہا ناکام بو اور ہنو آ وت کہ کمیٹی ءِ صدر بوتا، چیئرمین بوتا، ہنو وت احتجاج ءِ سرا مجبور ہے۔ تو اے گپ واضح ہے کہ واجہ اختر مینگل صاحب ءَ اے ذمہ داری قبول کتا، بلے آئی توکا ناکامی ءِ دیم چارتا۔ نوں بہرحال اے جست کنگ جدائیں گپ انت کہ چہ واجہ ءَ جست کنگ بہ بیت کہ ترا پاکستان ءِ تاریخ ءَ یا بلوچستان ءِ تاریخ ءَ تئی نظر ہست انت، ترا ہر فیصلہ ءِ یا ہر اے رقم کمیٹی ءِ عاقبت معلوم ات، ایشی باوجود پرچا چیئرمین شپ ءَ را قبول کتا؟ تو اے خیر جدائیں یک بحث ہے۔ کجا وقت کہ موقع بی گڑا مردم واجہ ہمے چیزاں را جست کن۔ جی واجہ، انو جو لا اینڈ آرڈر سچویشن خاص طور پر تربت، یک تربت پاپولیٹڈ شہر ہے، آئی باوجود انچو فنڈ زیر کنگ بی، بلے پدا بھی آودا جیسے غیر مقامی جو مزدور آئین تحفظ دیگ نہ بی، گڑا ای پیمی اگر سچویشن کنٹینیو بی، گڑا غیر ملکی سرمایہ کار بلوچستان کایاں؟ منی خیال ہے کہ غیر ملکی سرمایہ کار بلوچستان ءَ نیایاں اور اے وڑیں لا اینڈ آرڈر مخدوش کیفیت، مخدوش صورتحال کہ استے آ ایشانا تاچینی اور آ اے نیمگ ءَ رخ نہ کناں اور سی پیک ءِ کجا مردم مخالفت کنگ آیاں یا کجا عناصر آں کہ اے وطن ءِ تہا و خاص طور ہمے مکران بیلٹ ءِ توکا بدامنی لوٹاں اور ناامنی ءِ وجہ آیانی لہتے عزائم آں، تو آ تقریباً وتی عزائم ءِ توکا کامیاب باں۔ آ ہر کجا عناصر بوت کناں، لیکن اے سوال باز اہم ایں کہ ما چے کنگا ایں، مئے حکومت چے کنگا ایں، مئے 60 ارب، 60 کروڑ روپی کہ ایف سی ءَ دیگ بوگا آیاں امن و امان ءِ واسطہ بلوچستان ءِ تہا، آ زرانی چے فائدہ بوگا ایں؟ مردم وتی جیبا چے اے زر در کناں، وتارا گوژنگ داراں اور وتی چکانا بے تعلیم داراں، بلے حکومت اے ٹیکس ءَ را ادا کناں کہ آئی بنیاد ءَ آیانا امن برسی اور اے سہولت برساں۔ لیکن ما کئی سال گوستگاں ما اے چارگا ایں کہ ایف سی ہر کجا جاگہ شتا، اودا بدامنی ءِ توکا اضافہ بوتا، نہ کہ مردمان امن رستا۔ پولیس ناکام ات، ایف سی او ناکام بوتا۔ اے آخر کئی ذمہ داری ایں؟ ظاہر ہے حکومتانی توکا کجا مردم نشتگ تاں، اے آیانی ذمہ داری بوتا کہ آ ایشی سرا کم از کم غور و فکر بکتینا، ایشی جائزہ بزرتے۔ اور اگر اے ناکام تجربہ ایں، ناکام ایکسپیرینس ایں، گڑا ایشی متبادل یک چیزے تجویز بکتے۔ لیکن ما گندے کہ بلوچستان ءِ جند ءِ لیڈر، مئے جند ءِ ادا علاقہ ءِ نواب و سردار و مئے نمائندہ و قومی اسمبلی ءِ، صوبائی اسمبلی ءِ ممبران، سینیٹ توکا نشتگیں بلوچستان ءِ ممبران، اے بالکل خاموش ایں، اے ہچ گپ نہ جناں، ہچ وتی حق ادا نہ کناں۔ اصل افسوس ءِ گپ تو ہمیش ایں۔ جی، بلے اے واجہ، انچو کہ ما گپائی کہ بلوچستان ءِ درستاں چہ جو مزنیں بجٹ ءِ حصہ بھی آ ہمیں لا اینڈ آرڈر سچویشن ءِ سرا خرچ کنگ بھی، اور دومی نیمگا ما گندے کہ پولیس بھی ویل اکوپڈ نہیں۔ گڑا اے پیسہ آخر خرچ کجا بیگیاں جب اچو پیسہ ایر کنگ بھی اور آیانی آؤٹ کم ہچ نہیں آئے گئے؟ ما ہمے گپ شمئے دیما ایر کرتا نا جی کہ اے پریشانی ءِ گپ ایں اور اے باز فکرمندی ءِ گپ ایں، لیکن ایشی سرا من یک سیاسی ورکر آں، شما یک سیاسی ورکر ئے، یک جرنلسٹ ئے، مئے و شمئے سوچ کنگ ءِ مقابلہ ءَ آ مردمانی سوچ و فکر ایشی سرا ضروری ایں کہ آ واک و اختیار داشتگاں، آ وتی چوکیانی سرا نشتگ تاں کہ آیانا اسمبلی ءِ تہا دیگ بوتگاں، آیانا وزارتانی صورت ءَ آیانا دیگ بوتا۔ ما حیران ایں ہمے مردمانی سرا کہ بلوچستان ءِ مردم آیانا نمائندگی دیاں، آیانا وتی سر ءِ تاج بنائیناں، ایشاں اسمبلیانی توکا دیم دیاں، آ پدا دیمترا وزارت زوراں، حلف چست کناں، لیکن اے مانا ایشیں کہ آ وتی حلف ءِ خلاف ورزی کناں اور آ مردمانی حق ادا نہ کناں، آیانی امانتانا ضائع کناں۔ اصل اے چیز ءِ سرا توجہ کنگ ءِ ضرورت ایں۔ ووٹر ءَ را ہو اے چارگ لوٹی کہ بھئی مئے بلوچستان ءَ اے مردماں چے خدمت انجام داتا کہ ما ایشاں دوبارہ ووٹ بدییں۔ اے یک ہمارے فکریہ ہے، مئے قومی لحاظ ءَ مئے دیما اوشتاتا اے گپ۔ جی۔ جی، ما ہمے تو کویسچن ہے کہ اگر سردار صاحب ءِ پیمیں ہچکی مزنیں لیڈرے، آئی ءَ اختیار نیست بلوچستان ءِ پالیسی میکنگ ءِ توکا، گڑا بلوچستان ءِ عوام کجام دروازے ءَ برو کٹ کٹائینی؟ اور یک دگہ بھی، مولانا صاحب، کویسچن ہے کہ بلوچستان تہی اور ڈنی دوئی جو استے نیمگا چہ نشانگ جوڑ کنگ بوگا ءَ، گڑا ادا پراپر پلاننگ ءِ شما چے سمجھے، چے اہمیت ہے اور چے پراپر پلاننگ بیگ لوٹی؟ چے فقط جو مہاجرین آ آیانی در کنگا چے اے چیز گرودار باں؟ اے گپ تو بالکل راست ایں، مسلسل یعنی یک پریشانی توکا دومی پریشانی مئے دیما موجود ایں۔ ما ہمے گپ گوشگا اتاں کہ اگر اے مئے سینیٹ ءِ ممبران، مئے قومی اسمبلی ءِ ممبران، مئے صوبائی اسمبلی ءِ ممبران اگر اے سنجیدہ بہ باں، بلوچستان ءِ ایشو ءِ سرا، بلوچستان ءِ حقوق ءِ سرا، بلوچستان ءِ توکا بدامنی ءِ خاتمہ ءِ واسطہ اے گپ بجناں، وتی دفعہ بسریناں، تو ایشاں معلوم ہے کہ اصل واک و اختیار ءِ مرکز کہ استیں آ کجا ہیں۔ اے وتی وزارت زورگا اودا رواں، آیاں سلام کناں، آیانی بوٹاں صاف کناں، وقتے کہ ایشاں فنڈ لوٹی، وقتے ایشاں سوداگری کنگ کپی، وقتے ایشاں یک معاہدہ ءِ نتیجہ وتی مفاد و وتی مزد ایشاں چست کنگ کپی، آ ٹائم ءَ اے سجیں کاراں کناں، سجیں دروازہانی سرا رواں۔ اگر اے خاموش انت گڑا عوام ءِ حق ءِ واسطہ، اگر اے خاموش انت تو مئے وطن بلوچستان ءِ حق ءِ واسطہ اے خاموش باں۔ سینیٹ ءِ ممبران مارا گوشاں، مارا ہمے جماعت اسلامی ءِ مئے یک رکنے اودا مشتاق صاحب آ باز رندا منا گوشتہ کہ من حیران باں کہ اے بلوچستان ءِ چکا پارٹیانی سینیٹر ادا نشتگاں، بلوچستان ءِ اہم ترین مسئلہ ءِ سرا ہچ گپ نہ جناں۔ جی۔ اے سوبازاں، اے ایشاں وتی جند ءَ بہا کرتا ہمے اسمبلیانی توکا۔ عوام ءِ حق ءَ ایشاں بالکل ضائع کتا و بہا کتا۔ تو اے وڑیں مردم آیا چے انقلاب آورت کناں؟ ایشانی نتیجہ ہچ تبدیلی نہ معاشرہ ءِ توکا۔ جی۔ واجہ نوں الیکشنز بھی بالکل سرے سرے ہیں، گڑا شما نہ سمجھی کہ نوں حالات باز خرابی ءِ نیمگا اگر رواں، اگر بنداتی اے پیم بہ گئے؟ یہ حقیقت ہے کہ الیکشن تو نزدیک ہیں اور الیکشن ءِ ماحول تننگئی جوڑ نہ، یک قسم تذبذب ءِ کیفیت ہے۔ اور تننگئی وزیر اعظم صاحب بار بار ہمیں گپ گوشی کہ الیکشن کمیشن ءَ ایشی مینڈیٹ حاصل ہے اور الیکشن کمیشن کہ استے آ وترا خدا بزاں کجا چیر داتا کہ آ ایشی متعلقہ ہچ، یعنی صاف ترین گپ نہ جاں، صریح گپ نہ جاں۔ آ بالکل انچو یک دو رنگ گپ جاں کہ آئی دو سہ معنی کہ استے مردم اخذ کناں۔ عدالت و شما گندگائے کہ خاموش نشتگاں۔ ادا کوئٹہ توکا بلدیاتی انتخابات پش کپتگ تا، زی یک ہیئرنگ توکا ہائی کورٹ ءَ آ کوئٹہ انتخابات شیڈول ءَ را کینسل کرتا اور آ را اسٹے داتا۔ تو اے سجیں ادارانی ما ہچ سمجھگا نہیں کہ سجیں ادارانی آخر مقصد چی ہیں، ایشانی ہدف و منزل چی ہیں، اے ملک ءَ کجا نیمگا برگ لوٹا۔ نہ الیکشن کمیشن ءَ مارا سمجھائے گا ہے، نہ مرکزی حکومت ءَ مارا سمجھائے گا ہے۔ تو ما وت حیران ایں وہدی کہ اے چون مردمانی دستا اے ملک کپتا، بس اللہ تعالیٰ مئے سرا رحم بکاں۔ جی۔ واجہ گڑا ادا یک لسانیت والا عنصر بھی گندگ بیگ ءَ نہیں، دوئی ویلانی توکا خاص طور پر جو تربت ءَ گے، ایشی ءِ گرودار کنگ ءِ واسطہ چے کنگ لوٹی اور ایشی ءِ ذمہ داری کئی سرا کہتی کہ جو یک زبان ءِ بنیاد ءِ سرا جو نفرت شنگ بوگ ءَ، دیمتر ءَ اے اگر سیاست ءِ توکا بھی ایشی ما گندے کہ استعمال بھی، اے انوگ ءَ چہ ایشی ءِ گرودار کنگ ءِ چیچو ضرورت ہے، ورنہ اے اور زیادہ خرابی پیدا کن۔ نہ، اے گپ شمئے راست ہے، ایشی ضرورت تو ہست ہے، لیکن منی خیال ہے کہ مئے ملک ءِ توکا اکثریت کہ ہستے مردمانی آ لسانی عصبیت ءَ چہ پاک آں، آ ایشی توکا مبتلا نہ آں۔ جی۔ اے لہتے قلیل عناصر آں، کمکے عناصر آں کہ برے برے اے مسئلہ را چست کناں اور وقتی طور ءَ یک فساد چست بی اور آئی توکا ما لہتے مردم کہ ہستے آ انوالو باں، سجیں مردم ایشی توکا انوالو نہ باں۔ جی۔ ما اے معاشرہ شری سرا چارتا، ما زانیں کہ مئے ملک ءِ تہا زبان اگرچہ جدا جدا موجود ہیں، بلے آیانی درمیان اکا تعصب کہ قتل و قتال ءِ نوبت بیت اور مردم یک دومی ءَ را بکشی، جی۔ و آئی ہونا بریچی۔ یعنی اے منی خیال ہے کہ اے عوام ءِ موقف ہچبر نہ بوتا۔ اے درا یک جاگہ زندگی کنگایاں، وتی زند گوازینگایاں، وت مہ وتا اختلافات باوجود وتی زند ءَ را کامیابی ءِ گوما گوازینگ ءَ ایشانا وڑ و پیم کیت۔ جی۔ بلے لہتے مردم درمیان ءَ چشین پتراں برے برے کہ آ فساد ءِ بنیاد ءَ ایر کناں، ایشی سرا مئے خفیہ ایجنسیز ءَ کار کنگ کپی، مئے ایلڈر، مئے نواب و مئے ٹوہیں کماشیں مردم خاندانانی آیانا یک کردار ادا کنگ ءِ ضرورت ہست، علماء کرام ایشی توکا باید یک کردار ادا بکناں۔ تو ہر طبقہ اگر وتی کردار ادا بکن تو منی خیال ہے کہ اے لسانی عصبیت مئے ملک ءِ حقیقت ءَ چشیں مسئلہ نہ۔ جی، باز باز منتوار مولانا صاحب، مولانا عبدالحق ہاشمی صاحب، امیر مولانا جو عبدالحق ہاشمی صاحب ءِ آئی ءِ گپ و تران شما اشکت ءَ گوشی چشی لسانیت ءِ بنیاد است، لیکن اے ہچ اسکیل ءِ سرا نہیں کہ باز خرابی شنگ بکنتی اور یک دگہ بھی اے گپ کنگ کتا کہ جیسے الیکشنز بھی دارگ بیگ ءَ آں اور جو ادارہ ہاں آ درو وت سر ہی فیصلہ کنگ ءَ، وت سر کار کنگ ءَ۔ دومی نیمگ ءَ چی ما گندی کہ ناشرکاری ءِ درو جو ملبہ آ دور دیگ بیگ ءَ کہ افغان مہاجرین ءِ نیمگ ءَ اور درو فوکس ہمے نیمگ ءَ کہ افغان مہاجرین آناں ملک ءَ چہ ملک بدر کنگ بہ بی، لیکن دگہ بھی عناصر ہستاں اور دگہ بھی پرابلمز بلوچستان ءِ توکا یا پورا پاکستان ءِ توکا ہستاں، جو کہ آیانی سرا کمو توجہ دیگ ءِ ضرورت ہے۔ ادا زوری گونڈی بریک، بریک ءَ پد کئیں۔ وش اتک کناں گلیں راج یک رندے پدا مئے پروگرام سٹوری لائن 360 ءَ۔ مروچی ما گپ و تران کنگ ءَ اتیں خاص طور پر تربت ءِ جو سچویشن ایں، اودا دو جتاں جتائیں ویل ءَ یکیں ماہ ءَ جیسے مزدوران ءِ نشانگ جوڑ کنگ بوتہ، جو کہ غیر مقامی اے جو ویل بوتہ، غیر مقامی مزدور چار بیران بوتگاں، شہید کنگ بوتگاں، اے گونا یک اہلکارے بھی جیسے شہید بوتہ۔ ما مروچی ہمے ڈسکس کتگے کہ تربت ءِ پیمیں یک باز پاپولیٹڈ شہرے، آ جب سیف نئے گڑا بلوچستان ءِ اے دگہ کوچگی دمگانی چے ہی مردم ہبر بہ کنتے۔ باز مزنیں یک رقمے بجٹ ءَ ایر کنگ بیتی لا انفورسمنٹ ایجنسیز اور اشی ءِ واسطہ، ایف سی ءِ واسطہ، انچو کہ مولانا صاحب ءَ بھی گپ کو۔ اے درو لا اینڈ آرڈر سچویشن ءِ سرا باز پیسہ خرچ کنگ بی، لیکن کویسچن ایشی کہ جب تربت ءِ پیمیں یک پاپولیٹڈ شہر، ہمودا کہ پاپولیشن آبادی سک بازی، آئی ءَ جستے پراپر نہ ملگئے تحفظ، گڑا اے دگہ شہرانی چے بیت کا؟ چے کہ بلوچستان دیمتر ءَ یک انٹرنیشنل صوبہ بیگے بھی بازیں جستے پیشنگوئی استاں، سی پیک ءِ وڑے یک انٹرنیشنل ایشی توکا سرمایہ کاری استے، یک ہب بیگی والے، انٹرنیشنل ہب بھی جوڑ بیگی والے۔ اگر آئی ءِ توکا لا اینڈ آرڈر سچویشن ہی اگر گرودار کنگ نہ بی، گڑا سرمایہ کاری چون اٹریکشن کیتے، چون بھیسہ دئیگ بی، چون ٹرسٹ پیدا کنگ بی کہ بلوچستان ءِ توکا سرمایہ کاری کنگ بہ بی۔ یک مزدورے چیا نشانگ جوڑ کنگ بیگے، باز نہایت ہی افسوس ءِ گپے۔ اے درو چیزے است مئے لوٹتگی کہ جان اچکزئی صاحب جو استی بیتے اور جو حکومت ءِ موقف ءَ آئی ءَ بھی بداں اور دیمتر جو پلاننگ ءَ آئی ءِ بھی بارے ءَ گپ و تران بکا، لیکن مصروفیت ءِ سبب ءَ آ مئے پروگرام ءَ شریک نہ بوتا۔ نوں مئے پروگرام ءِ ٹائم بوتا ہلاس، نوں من وتی ہوسٹ مومل زینب ءَ بدی اجازت، اللہ میارے۔